مون سان سڀاڻي ڳالهيون آهن ۽ مان ٿو چاهيان ته ڳالهين جي وقت تون ۽ دريا خان مون سان گڏ هجو. پر سجاول خان اڪبر جي هٿان نياپو ڪرايو آهي ته ڳالهين جي لاء تون اڪيلو اچجانء. مير جيڪڏهن سجاول خان توڏي نياپو موڪليو آهي ته پوء توکي اڪيلو ئي وڃڻو پوندو. مون سان مير کي اڪيلو گهرائڻ بحال ۽ بخت مير کي ڏوهي ڪرڻ ٿا چاهن. تنهنجو مير سان گڏ وڃڻ ضروري آهي. درو منهنجي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. جيڪڏهن مان مير سان ساڻ ويس ته پوء بهاول ۽ بخت ڪڏهن به مير سان ڳالهيون ڪونه ڪندا. جڏهن هو اچن ٿا نه ته پوء انهن کي ڳالهيون ڪرڻيون ئي پونديون مون سان. مير سڀ حقيقتون تو سامهون آهن ۽ تون ٻار به ناهين جو هو اچي توکي ڏوهي ڪري ويندا. ڇا ٿو سمجهين مون سان؟ سجاول خان طرفداري نه ڪندو؟ نه درو، سجاول خان ڪا به طرفداري ڪونه ڪندو. سجاول خان حق جو فيصلو ڪندو. باقي هڪڙي ڳالهه توکي مان ٻڌائي ڇڏيان، جيڪڏهن ڳالهين ۾ هو ڏوهي ٿيا ته بخت وچ مان اٿيو هليو ويندو. سجاول خان واعدو ڪيو ته وچ مان اٿڻ ڪنهن کي به ڪونه ڏبو، پوء ڀلي ڏوهي ڪهڙي ڌر به ڇو نه هجي. ميرل سجاول خان ته ڪوشش ڪندو ته فيصلو نبري وڃي پر اڳيان بهاول خان بيوقوف ۽ بخت جهڙو چالاڪ هوندو ته مير تون ٻڌاء ته انهن کي تون ڳالهين ۾ ڪيئن مات ڏيندين؟ درو، جيڪا به حقيقت هوندي نه سا ئي مان انهن جي سامهون رکندس. مير تنهنجي حقيقت کي ٺڪرائڻ جي لاء انهن وٽ هزار بهانا هوندا. درو تون انهيء ڳالهه کان پريشان نه ٿي. مير مڙس ماڻهو آهي. پاڻهي انهن کي منهن ڏيئي وٺندو. تون رڳو مون کي اهو ٻڌاء ته انهيء نواب جو ڇا ڪجي؟ هو ٺاهه ڪرڻ جي لاء تيار ٿي ويو آهي. موسيٰ، منهنجي ڀيڻ کي اغوا ڪرڻ وارو به نواب آهي ۽ اهو بخت به ان سان مليل آهي. اها تو سان ڳالهه ڪنهن ڪئي مير؟ سجاول خان ڪئي. ۽ بخت کي ڪئي چڪر نواب خان سان ملندي ڏٺو ويو آهي ۽ موسيٰ ٻه ٽي چڪر ته ان بخت کي مون به ڳوٺان نڪرندي ڏٺو آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.